حال احوال کن۔ جی، تو کئے گپ آیا؟ تو کئے؟ تو قاضی صاحب نے؟ جی، من مبارک، تو کئے؟ ما مشہدی آں۔ مشہدی چون بیٹا؟ دے حال احوال کن، طبیعت تی وشیں؟ جی، اللہ کرم گوما۔ اللہ وش جوڑ بکت ترا۔ دگہ تو حال احوال بدے۔ جی، گوما اللہ کرم۔ اللہ وش بکت۔ تو مرچاں پاکا سل کتا ہوتا ہے قاضی صاحب۔ مطلب چون چلنا؟ تو الٹوپ ملٹوپ ملٹوپی اڑے کابگے بڑوا تو شرم کمو یار۔ تو یار تو ہاں؟ ہیلو۔ ہیلو، ہاں، حال ہم دے۔ حال وش تو واجہ جی کچھ گئے؟ واجہ شاباش، واجہ عزت تئی وہ۔ چونے؟ تجے الٹوپاں شایا کتا اتار نام گرامی شاعری اتار تے الٹوپاں شایا کتا بنام کتا۔ مارا ننگے داتا۔ چون کتگے، چون کتگے، تئی لوگا دوری کتا؟ الٹوپا بس۔ یہ گپا مجا لوگا۔ یہ گپا بس کا۔ بے غیرت۔ ہاں؟ بس کا تئی لوگے دور کتا۔ بے غیرت تو چے گپ چے جنگا ہے؟ بے غیرت تو ہے، کابگا بڑوا تو عزت ہے انگا، آ ڈالے سیرو، تو عزت ہے انگا۔ ترا کیا گوشتا فون بکا؟ ترا پون من دیتا، من دیتا عزت مرد سجیں بلوچاں نام بن نام کتا شما۔ تو مزن غیرت مند بلوچی نالائق۔ نا، او نالائق تو ہے۔